بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين، ونحن على ذلك من الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. प्यारा मुसलमान भाइरो, अजीज़ दोस्तों, अल्लाह रब्बुल इज़्ज़त ज़ुल जलाल वल इकराम जे पाक कलाम कुरान मजीद जी नंढड़ी आयत सगोरी अवां प्यारी जमात जे आॾो मूं तिलावत कई आहे। अॻु में अवां मेराज शरीफ़ जे मुतालिक़ ॿुधो पए, पर मेराज शरीफ़ जो वाक़ियो एतिरो तफ़सीली आहे जो ॿ टिनि जुमनि ते ॿुधाइण जे बावजूद पूरो कोन थी सघियो। रजब शरीफ़ जो महीनो त गुज़री वियो, पर शाबान शरीफ़ जो पहिरियों जुमो बि मां तव्हां जे ख़िदमत में मौज़ू मेराज वारो ई अर्ज़ु कयो हो। पर हाणे चूंकि हिन महीने सां बि कन इबादतुनि जो, कन यादगारुनि जो तालुक़ ऐं वास्तो आहे, मौक़े जे मुनासिबत सां मुनासिब ॼातुमि त मां तव्हांजी ख़िदमत में अर्ज़ु कयां। الله تعاليٰ جل جلاله ومن والو شال پنهنجي پياري حبيب ڪريم عليه السلام جي صدقي مون گنهگار کي حق بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. اها به دعا ڪيو رب العالمين شل توهان اسان سڀني کي حق ۽ سچ ٻڌي ان جي مٿان عمل ڪرڻ جي توفيق عطا فرمائي. پيارا دوستو اوهان کي خبر آ. ته الله پاڪ جل جلاله ومن واله توهان ئي اسان کي پيدا فرمايو آ پر الله پاڪ توهان اسان کي بيڪار پيدا ڪونه ڪيو آ. رب العالمين جل جلاله ومن واله جو هي نظام منصوبي جي تحت، انتظام جي تحت، پروگرام جي تحت ٺهيل آ. هڪڙي شيء اوچتو حادثاتي طور ٿي ويندي آ، ارادي ۾ اها شيء نه هوندي آ ۽ بنا ارادي جي اهو ڪم ٿي ويو، اها ٻي شيء آ. الله پاڪ جل جلاله ومن والو هي جيڪا به ڪائنات پيدا فرمائي آ، اها الله سائين سڀ پنهنجي ارادي سان، پنهنجي پروگرام مطابق، پنهنجي مرضيء مطابق ڪنهن خاص مطلب جي لاء الله تعاليٰ پيدا فرمائي آهي. لادين ماڻهو چوندا آهن، بي دينن جو هڪڙو زنديقن جو هڪڙو ٽولو آهي. اهي چوندا آهن ته انسان جيڪو اڄڪلهه انسان آهي، اهو انسان اصل ۾ ٻيو هڪڙو جانور هو. پوء ان جانور آهستي آهستي ترقي ڪري، ترقي جا مرحلا طئي ڪندي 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 اها انساني شڪل، صورت، عادتون، اطوار ورتا آهن. اصل ۾ اهو انسان انسان نه هو. ڪي ٿا چون ته گندي پاڻيء ۾ جيئن ننڍڙا پونئرا ٿيندا آهن، ننڍڙو ڪو پونئري جي مثال هو. نعوذ بالله ڪي ٿا چون ته اهو انسان ڀولو هو. ڪي ٿا چون اهو انسان شروع ۾ باندر هو. پوء آهستي آهستي ترقي ڪري ڪري پوء اهو آخر اڳي چئن پيرن تي هلندو هو، پڇ به هوس. پوء ترقي ڪري ڪري پڇ ڇڻي ويس. چئن پيرن جي بجاء ٻه پير اڀا ڪري اڀو ٿي انسان ٿي ڪري هاڻي ٻن پيرن تي هلندو ٿو وتي پيو. خدا جب دين ليتا هي، حماقت آ هي جاتي هي. جاهل ماڻهو جيڪڏهن ڪا ڳالهه ڪري اڻ پڙهيو ڪري ته سڀ ڪو چوندو آ ڀاء اهو ويچارو اڻ پڙهيو آ. پر اها مان جيڪا توهان جي خدمت ۾ گذارش عرض ڪئي آ، اڄڪلهه جا ترقي يافته، تهذيب يافته، ڪاليجن جي پڙهڻ پڙهائڻ وارا، يونيورسٽين ۾ پڙهڻ پڙهائڻ وارا، وڏن وڏن ڊگرين ۽ عهدن جا مالڪ پاڻ کي الاء ڇا سمجهڻ وارا، اهي ماڻهو اهي ڳالهيون ٿا ڪن پيا. الله سائين پنهنجي پاڪ ڪلام ۾ جو ڪجهه ارشاد فرمايو آ، توهان جو اسان جو ان جي مٿان ايمان آ. جو ڪجهه به رب العالمين جو فرمان آ، حق به اهو آ ته سچ به اهو آ. هاڻي قرآن ڪريم ۾. انسان جي تخليق جي باري ۾ الله تعاليٰ ڇا ارشاد فرمايو آهي، مان توکي عرض ڪيان صلوات شريف بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعاليٰ جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ۾ ارشاد فرمايو، وما خلقت الجن والانس الا ليعبدون. الله پاڪ جي ذات بابرڪات ارشاد فرمايو ته جنن کي ۽ انسانن کي اسان پنهنجي خاص عبادت جي لاء خلقيو آ. ڏسو، غور ڪيو، وما خلقت الجن والانس اسان پيدا ڪيو آهي جنن کي ۽ انسانن کي الا ليعبدون مگر ان جي لاء ته جيئن اهي اسان الله پاڪ ٿو فرمائي عبادت ڪن يعني هنن جي خاص تخليق آهي ئي ان جي واسطي الله پاڪ جي ذات بابرڪات جنن کي ۽ انسانن کي پنهنجي خصوصي عبادت جي لاء پيدا ڪيو آهي. حالانڪ سڄي مخلوق الله جي عبادت ڪندي آ پر مڪلف صرف انسان ۽ جن آهن جنهن جي مٿان ذميداري آ، جوابداري آ، انهن جي مٿان لازمي آ، فرض ۾ شمار آ ته توهان الله جي عبادت ڪيو، اهي جن هن ۽ انسان هن، باقي هونء جنن کان سوا ۽ انسانن کان سوا جيڪا به خدا جي مخلوق آ سڀ خدا جي عبادت ڪندي آ. سبحان الله. قرآن پاڪ ۾ الله تعالي فرمايو وان من شيء. الا يسبح بحمده ولڪن لا تفقهون تسبيحهم دنيا جي اندر جيڪي به شيون آهن جيڪا به الله جي مخلوق آ هر مخلوق الله پاڪ جي حمد و ثنا ڪندي آ خدا پاڪ جي ذات بابرڪات جي عبادت ۾ پاڻ کي مصروف رکي ٿي پر هنن جي حمد و ثنا اسان کي سمجهه ۾ اچي يا نه اچي اها ٻي ڳالهه آ پر الله پاڪ جي ذات فرمائي ٿو اهي سڀئي مخلوق وارا الله جي عبادت ۾ حمد ۾ ثنا ۾ مصروف آهن. ڍڳن جي مٿان، جانورن جي مٿان، چوپاين جي مٿان عبادت واجب ڪانهي، فرض ڪانهي، لازم ڪانهي، پر هو الله جي حمد و ثنا ڪندا آهن، الله پاڪ جو ذڪر ڪندا آهن، وڻ به الله جو حمد و ثنا ڪن ٿا، سائو گاهه به الله جو حمد و ثنا ڪندو آهي. حديثن منجهان ثابت آهي، سرڪار دو عالم عليه السلام فرمايو آهي ته جيسيتائين ڪي وڻ جي ٽاري سائي هوندي آهي، الله جو ذڪر ڪندي آ، جڏهن الله جو ذڪر بند ڪندي آ ته اها ٽاري از خود سڪي ويندي آ. هڪڙي حديث پاڪ ۾ ائين به ايندو آ ته پن وڻ مان ايسيتائين ڇڄندو ئي ناهي جيسيتائين الله جو ذڪر نه ڪري. جنهن ڏهاڙي انهي پن يا ڪنهن ٽاريء خدا پاڪ جي ذڪر کي ختم ڪيو هوندو آ، اها ٽاري ڪٽجي پوندي آ يا پن ڇڻي پوندو آ. اهڙي طريقي سان جانورن جي لاء به ايندو آهي ته جانور جنهن ڏينهن الله جي عبادت بند ڪندو آهي ان ڏهاڙي ان جي گلي تي ڇري وهي ويندي آهي يا مري ويندو آهي يا ان کي ماريو ويندو آهي ته الله پاڪ جي عبادت حمد و ثنا هر شيء ڪري ٿي پر واجب ۽ مڪلفات، مڪلف جيڪي آهن اهي صرف ٻه شيون آهن، هڪڙا جن ۽ ٻيا انسان، جنهن جي لاء الله تعاليٰ فرمائي ٿو، وما خلقت الجن والانس الا ليعبدون، جنن کي ۽ انسان کي اسان پنهنجي عبادت لاء پيدا ڪيو آهي ۽ انهي انسانن جي ابتدا حضرت آدم عليه نبينا عليه السلام کان ٿي آهي. ڪنهن ڀولي کان نه، ڪنهن باندر کان نه، ڪنهن پونئري کان نه، ڪنهن مڇيء کان نه يا ڪنهن ٻئي جانور کان نه، الله جي ذات بابرڪات حضرت آدم عليه السلام جي بوتي کي تيار ڪرايو، ملائڪن کي حڪم فرمايو، ههڙي نموني سان ٻانهون تيار ڪيو، ههڙي نموني سان هن جو جسم تيار ڪيو، ان کان بعد ۾ ان بوتي ۾ الله جي ذات پنهنجي قدرت سان روح ڦوڪيو آدم ٺهي پيو. سوال ٿو پيدا ٿئي، جيڪي چون ٿا ته ترقي ڪري ڪري جانور مان انسان ٿيو آ، پر ڀلا انهي انساني شڪل کي به ته صديون گذري ويون آهن، انساني صورت کي به سوين سال، هزارين سال گذري ويا آهن، جيڪڏهن هڪڙي جانور. هڪڙي جانور ترقي ڪئي ۽ ترقي ڪري انسان بڻجي ويو ته انسان کي کپي ها ته انسان ڀلا ترقي ڪري اها ڪا ٻي مخلوق بڻجي وڃي ها. جڏهن ترقي ڪانه ڪئي هئائين ته اڻ سڌريل هو، ان اڻ سڌريل ترقي ڪري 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 انسان ٺهي پيو. هاڻي ته سڌريل آ نه سهي، هاڻي سڌريل وري ڪوشش ڪري ڪو ملائڪ بڻجي وڃي. انسان مان حور بڻجي وڃي، انسان منجهان ڪا ٻي عجب ناڪ مخلوق بنجي وڃي، پر منهنجا ادا اها ڳالهه غلط آ، جيئن انسان هاڻي آ، اهڙو ئي الله پاڪ جل جلاله من والو پيدا فرمايو هو، اهو سڀ منصوبي سان ٺهيو آ، قرآن پاڪ ۾ الله تعاليٰ فرمايو جيڪا مون آيت پڙهي ذرا ان تي غور فرمايو. افحسبتم انما خلقناڪم عبثا وانڪم الينا لا ترجعون ڇا توهان ڀانيو ٿا، توهان جو اهو گمان آ ته الله تعاليٰ جي ذات بابرڪات اسان کي بيڪار پيدا ڪيو آ ۽ اسين الله پاڪ جي طرف موٽي ڪونه وينداسين. رب ٿو فرمائي، نه نه هرگز ائين ڪونهي ڪو توهان بيڪار ڪونه آهيو، منصوبي جي تحت پيدا ڪيا ويا آهيو، هاڻي توهان کي هن دنيا ۾ ان. پوري زندگيء جا الله جي طرف کان مقرر ڏهاڙا گذارڻا آهن. اهي مقرر ڏهاڙا جڏهن پورا ٿيندا وري توهان سڀني کي الله جي آڏو پيش ٿيڻو آهي. وانڪم الينا لا ترجعون توهان ائين ٿا چئو اسان ڏي موٽي ڪونه ايندؤ بلڪ الله تعاليٰ فرمائي ٿو ضرور توهان اسان ڏي موٽي ايندؤ ۽ مان الله جي آڏو پيش ٿيندؤ. مالڪ يوم الدين آهيان، حساب ڪتاب جو مالڪ آهيان، اوهان کان پڇندس توهان پنهنجي زندگي جا ڏهاڙا ڪيئن گذاريا. اوهان ڏسيو چاهي نه ڏسيو پر توهان جو لمحو لمحو اوهان جو دفتر ۾ خدا وٽ لکيو پيو آهي. جيڪڏهن اوهان دفترن جو انڪار ڪندؤ ته اسان تي ظلم آ، اسان اهي ڪم ڪونه ڪيا ها، اها چوري اسان نه ڪئي هئي، اها زنا اسان نه ڪئي هئي، هي رشوت اسان نه کاڌي هئي، وياج اسان نه کاڌو هو، ڪنهن غريب کي اسان نه ستايو هو، اسان جي خلاف غلط لکيو ويو آ. الله تعاليٰ فرمائي ٿو، نحن نختم علي افواههم وتڪلمنا ايديهم وتشهد ارجلهم بما ڪانوا يڪسبون. ان ڏهاڙي الله پاڪ جي آڏو جڏهن پيش ٿيندين، تنهنجي زبان جي مٿان مهر لڳائي ويندي، تنهنجي زبان ڪانه ڪڇندي. الله تعاليٰ فرمائي ٿو، تنهنجا هٿ شاهدي ڏيندا، تنهنجا پير شاهدي ڏيندا، تنهنجا عضوا گواهيون ڏيندا. ساري جان جسم تنهنجي مٿان گواهه ٿيندو، او منهنجا مولا! ان برابر هنن هٿن سان هي ڪم ڪيا ها، هنن پيرن سان هلي هلي پراوا حق کاڌا هئائين، پراوا لوڙها لتاڙيندو هو، پراوا حق کائي مسڪينن کي ستائيندو هو، چوريون ڪندو هو، گناهه جي ڪم ڏي ڄنگهن سان هلي هلندو هو. خدا تعاليٰ جي ذات فرمائي ٿو، ٻيو گواهه هجي نه هجي تنهنجي جان تنهنجي مٿان گواهه بڻجي پوندي. الله سائين شل ان. خطرناڪ ڏهاڙي حساب ڪتاب واري گهڙيء کان پناهه ڏي. ليکو ڪيئي ته يار پائڻ وارو لڏو ئي ختم لڳو پيو آ، پر جيڪڏهن محبوب جي صدقي معافي ڏنئي ته پوء غفور رحيم به آ، ستار به آ، مهربان به آ، اگر عيب نه اگهاڙي ۽ ڍڪي ڇڏي ته سندس مرضي آ. حديث پاڪ ۾ ائين به ايندو آ، نبي سائين فرمائن ٿا ته الله سائين جل جلاله ومن والاه هڪڙي شخص کي چوندو ته هلي آ توکي تنهنجي ننڍن گناهن جي لسٽ ٻڌايانء. ڪهڙا گناهه سائين؟ ننڍا، وڏا، هڪڙا ننڍا گناهه ٻيا آهن وڏا، هڪڙا آهن صغيرا ٻيا آهن ڪبيرا. الله سائين جل جلاله ومن والاه ان شخص کي چوندو هلي آ توکي تنهنجن ننڍن گناهن جي لسٽ ڏيکاريان. محبوب پاڪ عليه الصلوة والسلام فرمايو هن ٻانهي کي ٻڌايو ويندو تو هي ننڍڙو گناهه ڪيو هئي؟ ها سائين. هي به ننڍڙو گناهه ڪيو هئي؟ چوندو ها سائين. هي به ننڍو گناهه ڪيو هئي؟ چوندو ها سائين. حديث پاڪ ۾ ايندو آ، هن شخص کي اچي خوف ٿيندو ته هل هي ننڍڙا ننڍڙا گناهه اهي ئي محفوظ هن ۽ مون وارا وڏا گناهه ته اڃا پوئتي پيا هن. ملائڪ سڳورا هن جي آڏو دفتر کڻي ايندا. سرور ڪائنات عليه السلام فرمائن ٿا، ان وقت ۾ نه ڪو مشرق هوندو، نه ڪو مغرب هوندو، نه ڪو سج اڀرڻ جي جاء هوندي، نه ڪا لهڻ جي جاء هوندي، پر اهي جيڪي وڏن گناهن جا دفتر هوندا، ايترا وڏا هوندا، ايترا لنبا هوندا جو هڪڙو هڪڙو دفتر سج اڀرڻ کان سج لهڻ واري جاء جيترو لنبو هوندو. رب سائين فرمائيندس، هي گناهه پيا ٿي، حال في الحال هي ليکو مان سان ڪر. ننڍن گناهن جو، وڏا گناهه هي دفتر پيا ٿي، اهو ليکو ڪر. ٻانهو چوندو مري ويس، ڳري ويس، ختم ٿي ويس. ننڍا ئي گناهه منهنجا لکيا پيا آهن ته وڏن جو ڪهڙو حال ٿيندو؟ الله تعاليٰ جڏهن سڀ حساب ننڍن جو ڪري بس ڪندس، هاڻي چوندو توسان وڏن گناهن جو ليکو ٿو ڪيان. ٻانهو چوندو منهنجا مولا تنهنجي مرضي آ، وڻئي ته ليکو ڪر، وڻئي ته معاف فرماء. الله تعاليٰ فرمائيندو تنهنجي وڏن گناهن جا دفتر ڪو نه ٿو کوليان. جيترا ننڍا گناهه ڪيائي سڀ معاف ٿو ڪيانء ان جي عيوض ۾ جنت ٿو عطا فرمايان. الله اڪبر. اڳ ۾ سوچيائين پئي ته هي ننڍڙا گناهه آهن ۽ وڏا مون وارا ظاهر نه ٿين ها، پر جنهن مهل رب معافي ڏيندس چوندو مولا اگر ننڍن جي عيوض ۾ معافي ڏني ٿي ته جيڪر وڏا به ظاهر ٿين ها ته معاف ڪري ڇڏين ها. بابا غفور رحيم آهي نه سائين جي راضي ٿي پوي مهرباني ڪري ۽ ڪا کڻي ڪرم نوازي ڪري ۽ ڪنهن جي مٿان ڪو نقطي نواز ٿي ڪنهن ڳالهه جي ڪري راضي ٿي ڪري هن جا عيب نه اگهاڙي ۽ ڍڪي ڇڏي ته مرضي جو مالڪ آ الله پاڪ جل جلاله من والو فرمائي مان توکي بيڪار ڪونه پيدا ڪيو آ افحسبتم انما خلقناڪم عبثا ڇا توهان ڀانيو ٿا اسان توهان کي بيڪار پيدا ڪيو آ. وانڪم الينا لا ترجعون ۽ توهان اسان ڏي ڪونه موٽي ايندؤ، بلڪ حقيقت اها آهي الله تعاليٰ فرمائي ٿو توهان ضرور مان ڏي موٽي ايندؤ. اوهان کي اچڻو آهي، حساب ڪتاب ڏيڻو آهي، رب جي دربار ۾ حاضر ٿيڻو آهي، پر انسان سان نفس به آهي، شيطان به آهي، شهوت به آهي، دنيا به آهي، لالچون به آهن، حسد به آهي، ڪينو به آهي، بغض به آهي، ان سان گڏوگڏ وري الله پاڪ جي ذات بابرڪات هڪڙي پاسي چيو آهي جهنم به اٿي، جنت به اٿي، ثواب به اٿي، عذاب اٿي، هاڻي ڪجي ته ڇا ڪجي؟ آهي ڪا بچڻ جي واهه؟ ڀٽائي گهوٽ رحمة الله عليه فرمائن ٿا ته مون کي مون پريل ٻڌي ٻوڙيو ٻار ۾، اڀا ائين چون ته متان پاند پسان ائين. هٿ به ٻڌا پيا هن. پير به ٻڌا پيا هن. مجبور بڻائي کوهه ۾ اڇليو ويو آ. درياهه جي تري ۾ اڇلايو ويو آ. مون کي مون پريل ٻڌي ٻوڙيو ٻار ۾. اڀا ائين چون ته متان پاند پسان ائين. او منهنجا پيارا دوست عزيز! هاڻي بچي ته ماڻهو ڪيئن بچي؟ پر جي الله پاڪ بچائڻ ۾ ايندو آ ته سمنڊن مان بچائي ڇڏيس. درياهن مان بچائي ڇڏيس، کوهن مان بچائي ڇڏيس، جڏهن بچائڻ تي ايندو آهي ته رب ڪريم جي ذات ٻانهي تي ڪرم فرمائيندو آهي. صلات بلند آواز سان پڙهندا هلو. محبت سان بلند آواز سان درود شريف. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه. شاهه صاحب رحمة الله عليه هن پنهنجي ڳالهه جو وري پاڻ جواب ڏنو ته پئي جا پاتار سا پسڻ کان پالهي نه رهي. جيڪا تري ۾ پوندي آ با سا بچندي؟ جيڪو ماڻهو درياهه هجي يا کوهه هجي تري ۾ وڃي سو پسندو يا نه؟ پئي جا پاتار سا پسڻ کان ڪيئن پالهي رهي، پر جنهن کي رکي رب ستار پاند نه پسي تنهن جو. پر جيڪڏهن الله تعاليٰ جي ذات بابرڪات ڪنهن کي رکندو آ، ڪنهن کي بچائيندو آ، ڪنهن جا عيب نه اگهاڙيندو آ، ڪنهن جي مٿان مهرباني فرمائيندو آ، ته پوء رب ڪريم جي ذات بابرڪات ان پاڻيء مان به ان کي بچائي ڇڏيندو آهي، ائين بچائيندو آهي جيئن ابراهيم کي آڙاهه مان بچايائين. رب تعاليٰ جي ذات بابرڪات فرمائي ٿو، ٻانها تون بيڪار ڪونه آهين، تنهنجي زندگي حياتي ڪم جي آهي، ان ڪم جي حياتيء مان ڪو فائدو وٺجان، الله پاڪ ڏي اچڻو ٿي، حساب ڏيڻو ٿي. هاڻي الله پاڪ پنهنجي ٻانهن جي مغفرت جي لاء، ٻانهن جي معافيء جي لاء، ٻانهن کي معاف ڪرڻ جي لاء، ٻانهن جون چڱايون ڀلايون سوچڻ جي لاء ته ٻانهي لاء ڪا چڱائي ٿي پوي. هن حياتيء ۾ ڪي خاص ڏهاڙا مقرر فرمايا آهن. اهي اهڙا ته ڏهاڙا آهن جو ان ڏهاڙن ۾ هڪڙي رات جاڳ ته سوين سالن جي عبادت پئي ملئي. هي ڀلارو مهينو آ. شعبان المعظم جو مهينو آ. هن جي جيڪا پندرهين جي رات اچي پئي، اڱاري جي رات ان شاء الله تعاليٰ اها ڏاڍي برڪت واري جاء آ. رحمت واري رحمت واري رات آ. رحمتي رات آ رحمتي. برڪتن واري رات آ. ان رات جون فضيلتون، ان رات جون عبادتون، ان رات جا فوائد مختصر ٻڌايان ٿو. من توهان جهڙي ڪنهن نيڪ صالح کي شوق ٿي پوي ان رات جاڳي، مان ڏسيان اوهان عبادت ڪيو، اوهان جي ڪري منهنجا به گناهه معاف ٿي وڃن. الله پاڪ جي پياري حبيب ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات ان رات جو نالو رکيو آ ليلة البرات. ليلة البرات، برات، عام ته ليلة برات چوندا آهيون پر اها آهي برات مان ورتل، اها رات ان جي ڪري برات سڏي ٿي وڃي. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، الله جي ذات بابرڪات ان رات ۾ پنهنجي گنهگار ٻانهن کي جهنم کان بري ڪندو آهي. جهنم کان بري ڪندو آهي. ڪورٽ ۾ ڪيس هلندو آهي نه سائين، ڪنهن تي خون جي سزا هوندي آهي، ڦاسيء جي سزا هوندي آهي، ڪيس هلندي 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 جج صاحب چوندو آهي، او فلاڻا! توکي ڪورٽ سڳوري ان خون جي ڏوهه مان بري ٿي ڪري. بري معنيٰ آزاد ٿي ڪري، تو تي اهو ڏوهه ڪونه بيٺو آهي، هاڻي تو تي اڳ ۾ ته ڦاسي اچئي ها يا قتل ڪيو وڃي ها يا عمر قيد توکي ملي ها، پر ڪورٽ سڳوري انصاف ڪري توکي بري ڪيو آهي. يار هيء دنيا جي ڪورٽ ناهي، هي واحد القهار جي ڪورٽ آ. اهو فرمائي ٿو ته ليلة البرات جي رات مان پنهنجي محبوب جا امتي بري ڪندو آهيان. هن کي گناهن کان، هن کي عيبن کان، جهنم جي باهه کان، هن کي عذاب الاهي کان بري ڪندو آهيان. ان بري برات واري رات ۾ الله پاڪ جي ذات ڪهڙي حڪمت رکي آ، اها به توکي سهڻي محبوب ڪريم جي حديث پاڪ جي روشني ۾ ٻڌايان. الله تعاليٰ جو پيارو محبوب صلّي الله عليه وسلّم ارشاد فرمائن ٿا. ته الله پاڪ انسان جي لاء چڱائي به لکي آ بدي به لکي آ. ايمان آ مسلمان جو، آمنت بالله وملائڪته وڪتبه ورسله واليوم الاخر والقدر خيره وشره من الله تعالي والبعث بعد الموت ايمان مؤمن کي ان ڳالهه تي به آڻڻو آ ته والقدر خيره وشره من الله تعالي انسان جي نيڪي يا بدي، چڱائي يا بڇڙائي سڀ الله پاڪ جي طرفان آهي ۽ مقدر ۾ لکيل هوندي آهي، جيڪا لکيل هوندي آهي اها ضرور انسان کي پيش ايندي آهي. پر نبي ڪريم عليه السلام فرمائن ٿا ته هر سال هن ايندڙ جيڪا رات اچي پئي پندرهين واري شعبان شريف جي پندرهين جي رات رب ڪريم جل جلاله ومن والاه ٻانهي جي لاء ايندڙ سال جي لاء هن جون هر نيڪيون، برايون، فوائد، نقصان ان رات ۾ لکندو آ، ملائڪن سڳورن کي خدا تبارڪ و تعاليٰ فرمائيندو آ، ايندڙ سال هي ٻانهو ڇا ڪندو؟ اڄوڪي رات آهي سج لهڻ کان وٺي ڪري صبح جو باک ڦٽڻ تائين ساري رات منهنجي ٻانهن جو حساب ڪتاب ٺاهيو، بجيٽ ٺاهيو، حساب ڪتاب ٺاهيو ته ايندڙ سال مان ٻانهن کي ڇا عطا فرمائيندو آهيان. الله پاڪ جا ملائڪ ان جي لاء لکندا آهن ته ايندڙ سال هن کي هيترا ڏک ايندا، ايندڙ سال هن کي هيتريون چڱايون ملنديون، ايندڙ سال هن جي روزي ڪشادي هوندي، ايندڙ سال هن جي روزي تنگ هوندي، ايندڙ جي سال هن جو فلاڻو عزيز گذاري ويندو ان جو ڏک ملندس، ايندڙ سال هن کي فلاڻو فائدو پوندو، زمين مان هيترو گهاٽو يا فائدو پوندو، واپار ۾ هي نقصان يا نفعو پوندو. ان رات ۾ الله جا ملائڪ قدرت جو قلم کڻي ويهي هن جي تقدير ۾ لکندا آهن. نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، پوء ان رات جيڪو ٻانهو جاڳندو آ، نفل پڙهندو آ، صلات پڙهندو آ، قرآن پڙهندو آ، الله پاڪ جو ذڪر ڪندو آ، رب کي ٻاڏائيندو آ، پاسو ورائي ڪونه سمهندو آ، رات هڪڙي جاڳندو آ، ملائڪن کي رب تعاليٰ فرمائيندو آ، پهرين ڳالهه اها لکيو سڄي سال عبادت ۾ شمار ڪري ڇڏيوس. رات هڪڙي. پر سال سڄو. ايندڙ سال جيڪو آ، رب تعاليٰ فرمائي ٿو، جاڳيو آ اڄوڪي رات، مان رب ڪريم کي ٻاڏايو ٿئين، الله تعاليٰ جي در تي جهڪيو آ، الله الله ڪيو ٿئين، اي منهنجا ملائڪو پهرين ڳالهه ته اها لکوس ته ايندڙ سڄو سال الله هن جو عبادت ۾ لکي ٿو ڇڏي. سال جا آهن 360 ڏهاڙا. 360 ڏينهن، 360 راتيون الله جي ذات بابرڪات هڪ رات جي عيوض ۾ عبادت ۾ لکي ٿو ڇڏيس. پر وري ان رات جي عيوض ۾، جاڳڻ جي عيوض ۾ الله تعاليٰ ملائڪن کي ائين به ارشاد فرمائيندو آهي، اي منهنجا پيارا ٻانهن ملائڪؤ! تقدير هن جي لاء نفعي جي نقصان جي مان الله جي هٿ ۾ آهي، پر اڄ رات منهنجو ٻانهو جيڪا به چڱائي گهري سا ڏيندا وڃوس. ڏيوس. جيڪا شيء گهري. ڇا کان وڃي ڇو تون ٻيلي بيهين ٻين جو، وٺ ڪنجڪ ڪريم جي جڳ جو والي جو، پوء سوکو هوندو سو جنهن جو عشق الله سين. ٻين درن تي ويندي ٺوڪرون کائيندي، ڪو ڏيندي ڪو نه ڏيندي، ڪو ڌڪاري ڏيندي ڪو ڇڙٻون ڏيندي، ڪو واعدو ڪري ڇڏيندي ادا پوء اچجان ڏيندوسانء. هي اهو سخي دروازو آ مالڪ جو، جو رب تعاليٰ فرمائيندو آ ٻانها! تون اچ پيو مان ڪڪ ٿيندس ئي ڪونه ڪو. ٻئي جي در تي بار بار وڃبو آ ماڻهو بيزار ٿي پوندو آ. مان اهو رب آهيان جيترا دفعا ايندي اوترو راضي وڌيڪ ٿيندوسان. جيترو گهڻو ايندي اوتري گهڻي مهرباني ڪندوسان. بابا صبح شام منجهند آڌي صبح جو ڪونه اسان وٽ ويٺو هوندو. ڪڪ ٿي پونداسين اهڙو جو در تي ايندو پري کان در بند ڪري ڇڏيان ڇڏيوس ڀلا روز تنگ کڻي ڪيو اٿئي. اسان جي فطرت آ ايندي ويندي کان بيزار ٿئون ٿا پيا پر مالڪ فرمائيندو آ منهنجي در تي جيترو گهڻو ايندي اوترو گهڻو مهربان ٿيندوسان. صلوات پڙھ توکي هڪڙو واقعو ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وسلم وري به صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وسلم مديني وارو سائين صلّي الله عليه وسلّم فرمائن ٿا، بخاري شريف ۾ حديث پاڪ آ، هڪڙي عورت هئي جيڪا تمام گهڻي فاحشه هئي، تمام گهڻي فاحشه، الله سائين شل پناهه ڏي. قرآن فرمائي ٿو لا تقربوا الزنا انه ڪان فاحشة وساء سبيلا زنا جي ويجها نه وڃو اها ڏاڍي بي حيائي واري ڳالهه آ، اهڙو برو رستو ٻيو دنيا ۾ آهي ڪونه ڪو، خبردار متان زنا جي ويجها وڃو، زانيء جي لاء الله تعاليٰ وڏي سزا مقرر ڪئي آ، اها عورت زانياڻي آ، خراب آ، ايتري خراب آ جو پوري علائقي ۾ هن جي مقابلي ۾ ٻي ڪا خراب عورت هئي ڪانه. منهنجو سائين ٿو فرمائي، اچي پئي رستي سان. عرب جي علائقي ۾ کوهه هوندا ها. پاڻ ڪريمن فرمايو ته ڏٺئين کوهه جي مٿان جتي پاڻي لهندو آ، ڪرندو آ، گپ، چڪ، گند هوندو آ، پاڻي ميرو سيرو پيو هوندو آ. اتي اها مائي اچي ڏسي ته ڪتو آ هڪڙو اڃايل، جيڪو انهي اڃ سختيء جي ڪري، گرميء جي ڪري اها آلي مٽي گپ چٽي پيو. اڃ سي خراب آ. هاڻي گپ جو چٽي پيو ته مائيء کي رحم اچي ويو ته وڃ آهي جانور ڪتو کائي پر آهي جانور ساهدار آ، هن کي جيڪڏهن پاڻي پياريان. ابا جيڪڏهن ڪتي تي رحم ڪيائين ته ڪتي جي رحم جي ڪري زانياڻيء جي زنا معاف ٿي وئي، الله هن کي جنت ڏني. وري ٻي مائي آ، ٻلي گهر ۾ زيان ڪندي هيس، ان ٻليء کي ڇا ڪيائين جو کاري هيٺان واڙي ڇڏيائين. ٻلي ويچاري اٺ 12 پهر واڙي پئي هئي، گرمي جي موسم هئي، هن کي اندر گرمي لڳي، نه پاڻي ڏنائينس، نه ماني ڏنائينس، نه هن کي ڪا هڏو ڏنائين، اها اٺين ٻارهين پهر ٻلي مري وئي. الله جي ذات ڏمرجي پيو، رب ڪريم ملائڪن کي حڪم ڪيو، ان ڪراڙي عورت جي روح کي جهنم جي حوالي ڪيو. منهنجي مخلوق تي رحم نه ڪيائين، ٻلي کي واڙي ماري ڇڏيائين، ڇڏيس ها، پاڻ وڃي چڳي ها، کائي ها، پيئي ها، پر هن کي ڇڏيائين ڪو نه، کارائين ڪو نه، مان رب ڏمرجي پيو آهيان. هاڻي ڪتي تي رحم ڪيائين ته زنا واري بخشجي وئي، ٻليء جي مٿان ظلم ڪيائين ته جهنمياڻي بڻجي وئي. ۽ اسان مسلمان عيد جو ڏهاڙو ٿيندو چي يار هلو رڇ ڪتي جي ويڙهه تي. ڀلي ڏهاڙي ۽ اسان جا وڏيرا، زميندار، اوڙي پاڙي جا چڱا مڙس وري اهو شيطان گري وارو ڪم رکندا ئي عيد جي ڏهاڙي. اڙي ڇو؟ چي اڄ موڪل جو ڏهاڙو آ، خوشيء جو ڏهاڙو آ. تنهنجي لاء خوشي ۽ الله جي جانورن تي، مخلوق تي رحم پيو ڪرين. وڏو زمين ۾ ڏرو هڻي، سس ويچارڙي غريب رڇ کي نڪ ۾ نوڙي هڻي، اندر ڦاسائي، راڄ ڪتن جا ڦٽا ڪر، هن کي پٽن پيا کائن پيا. وري هو ڪاوڙ ۾ اچي ڪنهن ڪتي جون به ڄنگهون چٽ ته منهنجا دوست منڍي چٽ، چڙهيو مٿئون ويٺو آ ماري ڇڏي، تنهنجي لاء شوق آ هن جي لاء موت آ، واحد القهار کان ڊڄان متان ان ٻلي واري عورت جهڙو حال ٿي پوئي، متان رب ڏمرجي پوئي، خدا جي ذات بابرڪات قهر نازل فرماوئي، خدا جو قهر جڏهن نازل ٿيندو آ ته الله جي قهر کي ڪو جهليندو ئي ڪونهي ڪو. او مسلمان اڄ تائين توکان گناهه ٿيا آهن ته خدا معاف ڪندوئي، آئنده توبه ڪر. آئنده جي لاء رجوع ٿي اچ ۽ جيڪو آئنده جي لاء توبه ڪندو آهي، رب چوندو آهي، ويچارڙي کان غلطيء ۾، غفلت ۾، ڏوهه ٿي ويا ها، پر هاڻي وري موٽي منهنجي در تي آيو آهي، مان معاف ٿو فرمائي ڇڏيانس. پائي پاند ڳچيء ۾، اڱڻ جي اچن. اوگڻ عيب ڪچايون، ڍڪڻ ٿي ڍڪجن. پوء توڙي لک هجن، ته به معافيون ڏجن مئن ڌرا. الله تعاليٰ جي ذات بابرڪات جو حبيب پاڪ فرمائي ٿو، هن ڀلاري رات ۾ الله پاڪ جي ذات بابرڪات وٽان سج لهڻ سان يعني چوڏهينء جو سج لهندو آ، چوڏهينء جو سج لٿو، پندرهينء جي رات شروع ٿي وئي. الله پاڪ فرمائيندو آ، مان الله جي رحمت سڄي ڪائنات ۾ آهي، هر جڳهه تي موجود آ، پر ان رات ۾ سج لهڻ سان خصوصي مان رب جي رحمت آسمان دنيا کان هيٺ لهي ايندي آ. ان دنيا واري آسمان کان هيٺ لهي ايندي آ ۽ ان منهنجي رحمت مان پوء بار بار اعلان ٿيندو آ، آهي ڪو بيمار اڄ بيماريء جي معافي گهري ته شل چڱو ڀلو ڪيانس. ٿورو هيٺ ڪر، هن پاسي ڪريس. اڳتي ٿي، اڳتي ٿي، اڳتي. صلا صلا بلند آواز. اللهم صل علي سيدنا و مولانا محمد و آله و بارڪ وسلم. رب سائين فرمائيندو آهي ڪو مريض اڄوڪي رات مون کان مرض جي معافي گهري ته مرض ڇڏايانس. آهي ڪو قرضي قرضن جي معافي گهري ته اڄ قرضن کان آزاد ڪيانس. آهي ڪو پريشان حال اڄ پنهنجي پريشاني منهنجي دربار ۾ پيش ڪري ته پريشاني دور فرمايانس. آهي ڪو بي اولاد اڄوڪي رات مان رب ڪريم کان اولاد جو سوال ڪري ته اولاد عطا فرمايانس. آهي ڪو قيدي قيد ۾ ڦاٿل اڄوڪي رات مان رب ڪريم کان معافي گهري ته قيد مون آزاد فرمايانس. اهڙي طريقي سان منهنجو محبوب مديني وارو سائين صلّي الله عليه وسلّم فرمائن ٿا ته سج لٿي کان وٺي ڪري صبح جي باک ڦٽيء تائين بار بار اعلان ٿيندو رهندو آ. الله جا ٻانها رحمت ۾ جهولي ڀريندا آهن، غافل سڄي رات ستا پيا هوندا آهن. غفلت ۾ گذاريندا آهن، يادگيري ۾ ڪونه گذاريندا آهن. اسان مسلمانن جي مٿان وري ٻيو هڪڙو مسلط شيطان ٿيو آ. اڳي اهو ڪونه رواج هو، پر هندن جي طرفان، ڪافرن جي طرف کان، غير مسلمن جي طرف کان، جي رحمت کان اسان کي پري ڪرڻ هڪڙو بهانو ٺاهيو اٿن، ڦٽاڪا سڄي رات پيا ماڻهو ڇوڙن. بابا ڪهڙي رات؟ چي ڦٽاڪن واري. ابا آتش پرستي يا باهه سان راند ڪرڻ کيڏڻ اهو مجوسن جو ڪم آ محمدن جو ڪم ناهي. رسول الله جا امتي هن انهن جو ڪم باهه سان ناهي انهن جو ڪم الله سيد فرمايو آ ته انهي باهه کان ته بچو دعا گهرو قو انفسڪم واهليڪم نارا. الله تعاليٰ فرمائيندو آهي ته پاڻ کي ۽ پنهنجي اهل عيال کي باهه کان بچايو. پاڻ کي به بچايو، قو انفسڪم واهليڪم، پاڻ به بچايو، پنهنجو اهل عيال بچايو، نارا، باهه کان بچايو ۽ اسان مسلمان پنهنجي ٻچن کي، پنهنجي پٽن کي، پنهنجي ڌيئرن کي، پنهنجي اولاد کي ان رات پئسا ڏئي بارود وٺون، سڄي رات ڦٽاڪن جو ٺڪاء پيو پوي، جيڪڏهن ڪنهن مسجد ۾ نماز پئي پڙهجي، عبادت پئي ڪجي ته ڀر ۾ شيطان جا ٺڪاء لڳا پيا آهن. مسلمان جو توجه اوڏي هليو وڃي، ٻين کي ته گمراهه ڪري پاڻ پاڻ به گمراهه لڳا پيا آهن، ٻئي جي به عبادت خراب ڪئي وڃي، خبردار مسلمانو انهي ڳالهه تي توهان ڪنٽرول ڪيو، هر مسلمان جو فرض آ. ته انهي رات ۾ باهه نه ٿئي، آتشبازي نه ٿئي، ڦٽاڪي جو آواز نه ٿئي، خاموشي سڪون صبر هجي، الله جي گهر ۾ اچ ته تنهنجي مرضي، نه ته پنهنجي گهر جي ڪنڊڙي ۾ مصلو وڇائي ساري رات رب جي عبادت ڪر ته ٻيڙا پار ٿين ٿا يا نه. جاڳي ته نهار نه سائين. هڪڙي صحابي سڳوري محبوب کي عرض ڪيو، سبحان الله! مون کي ڏاڍي پياري حديث لڳي آ. محبوب کي چيائين، يا رسول الله! ڪڏهن ڪڏهن، ڪڏهن ڪڏهن مون کي شبهو ٿي پوندو آ. پاڻ فرمايو، ڪهڙو؟ چي قبلا شبهو ٿيندو آ ته اسان توهان سان سچا آهيون الائي نه. پاڻ فرمايو ته تو مسلمان ٿين، ڪلمو ڀري، منهنجي پٺيان نمازون پڙهي، ايمان آندي، جنگ جهڙي سخت ميدان ۾ هلندو آ، جسم تي تير ڀالا کائيندو آ، اڃا سچو ناهي؟ چي قبلا مان پاڻ کي ته سچو ڀايان ٿو، پر خبر ناهي منهنجي رب وٽ اها منهنجو عمل قبول آهي الائي ناهي. منهنجي لاء ڪا منهنجي مؤمن هجڻ جي ڪا نشاني، ڪو ثبوت آهي جنهن مان مون کي تسلي ٿي پوي ته مان پڪو مؤمن آهيان؟ پاڻ ڪريمن فرمايو، پاري پاري ڳالهه ته مان تنهنجو شاهد ويٺو آهيان. مان تنهنجو شاهد ويٺو آهيان. پوء مون جهڙو جنهن جو شاهد هجي، ان جي ايمان ۾ شڪ ڪونهي. پر اڃا به توکي تسلي ڪرايان. چئي، ڪراء سائين. پاڻ فرمائن ٿا، ڏي خبر. ڏي خبر ڀلا رات جو ڪڏهن آڌي رات جو اٿي الله جي نماز پڙهندو آهين يا نه؟ ڇا فرمايائون ته آڌي رات جو اٿي جنهن کي ڇا چئبو آ تهجد ڇا چئبو آ ادا تهجد ڪڏهن پڙهيو ٿي يا ڪڏهن پڙهندو آهين؟ عرض ڪئي يا رسول الله تهجد سان ايتري محبت آ جو آڌي رات جو مون کي تهجد پاڻ ڪن کان وٺي اٿاريندو آ. ٿڪل هجان، ٽٽل هجان، ڪيڏو به ڪاروبار هجي، محنت ڪري ٿڪجي ٿڪجي چوندو هان ته صبح جو به جاڳ ٿيندي الائي ڪانه، پر اهڙي تهجد سان دل لڳي وئي آ جو آڌي رات کان پوء تهجد پاڻ ئي پاڻ سمهڻ ئي ڪونه ڏيندو آ. يعني اهڙو هن سان شوق ۽ شغف ۽ پيار آ جو از خود جاڳي پوندو آهيان. ڪو تهجد ماڻهو ڪونهي، ڪو تهجد انسان ڪونهي جو ان کي ٽنگ کان لوڏي جاڳائيندو هجي. مطلب هڪڙو فعل آ، اهڙو فعل آ جو مون کي پاڻ ئي پاڻ مجبور ڪري جاڳائيندو آ. سرڪار دو عالم صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا، هاڻي ٻڌ مان محبوب محمد ڪريم جي زبان کان ته منافق ڪڏهين به اڪيلائيء ۾ رات جو عبادت ڪو نه ڪندو آهي. ڇا فرمايو ته منافق اڪيلائيء ۾ ڪڏهين به آڌي رات جو اٿي الله جي عبادت ڪو نه ڪندو آ. جنهن ساري زندگي ائين نه ڪيو هجي، مصطفيٰ فرمائن ٿا اهو پاڻ کي منافق ڀانئي. جيڪڏهن منافقي کان بچڻو آ ته مصطفيٰ صلّي اللّٰه عليه وسلّم فرمائن ٿا اها مسلمان جي نشاني آ جو ڪڏهن نه ڪڏهن آڌي رات جو اٿي رب کي ٻاڏائي اها هن جي مؤمن هجڻ جي نشاني آ. ڇا جي ڪري ابا ماڻهن جي ڏيکاري جي لاء ته مان به ڊگهي نماز پڙهي سگهان ٿو توهان به پڙهي سگهو ٿا پيا ته ماڻهو ڏسن پر جنهن مهل روڪ ستو پيو هجي ۽ ڪو به ڏسڻ وارو ڪونه هجي ماڻهو اڪيلو اٿي ته اهو ڪنهن جي لاء اٿندو؟ ڏاڍي ڳالهه آهي ڪنهن جي لاء اٿندو؟ الله جي ڪارڻ اٿندو. هاڻي ماڻهو به ڏسڻ وارو ڪونهي، ڪو شابس چوڻ وارو به ڪونهي، ڪنهن انسان کي ڪنهن جي دل ۾ وهم پيدا ٿيڻ جي به ضرورت ڪانهي. هن کي اها رضا هوندي، تمنا هوندي ته واحد القهار مون کي ڏسي ٿو، ان جي آڏو آڌي رات جو ٿي پنهنجو حال پورو ڪيان رب سائين راضي ٿي پوي. شاهه صاحب رحمة الله عليه فرمائن ٿا ته مدي پائي من ۾. سنهو ڪتيو جن، تن جو صرافن دڪو ئي داخل نه ڪيو، پر محبت پائي من ۾ رنڍا روڙيا جن، تن جو صرافن اڻ توريو اگهايو. الله پاڪ جي عبادت جو شوق ڪري آڌي رات جو جنهن مهل جاڳندو آ، ان وقت ۾ توکي خلوص هوندو آ، سچائي هوندي آ، ڪنهن دنيا جي ماڻهوء کي ڏيکارڻ جي ڳالهه ڪانه هوندي آ، ارادو اهو هوندو آ ته رب ڪريم جي ذات راضي ٿي پوي، پوء الله پنهنجي حبيب سان وعدو ڪيو آ، فتهجد به نافلة لک عسيٰ ان يبعثک ربک مقاما محمودا او منهنجا حبيب! آڌي رات جو اٿي تهجد نماز ادا ڪندو رهجان، اهو تهجد اهڙو آ جو انسان کي مقام محمود تي پهچائي ڇڏيندو آ. محبوب ڪريم عليه السلام جي ذات بابرڪات پنهنجي امت جي واسطي بشارتون ڏئي ڪي سال ۾ اهڙيون راتيون مقرر فرمايون آهن، ان رات ۾ جاڳڻ واري جي لاء خدا وٽان وڏي بشارت آ. مخصوص عبادت جو هڪڙو طريقو آ جيڪو سائينء ڏسيو آ، توهان کي به ڏسيان، اهو ياد به ڪيو، سکو به. پڇو به، ان تي مٿان عمل به ڪيو. سال جو ڏهاڙو هڪڙو آ، ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا. وري جيڪي جيرا ٻارهين مهينو ڏهاڙو جنهن کي خدا نصيب فرمائي. صلات پڙهه توکي هڪڙي ڳالهه خاص ٻڌائي ڇڏيان. اللهم صل علي سيدنا ومولانا محمد واله واصحابه وبارڪ وسلم عليه. محبوب سائين فرمائن ٿا ته سج لهڻ سان ئي عبادت شروع ٿي ويندي آهي. ماڻهو جڏهن نماز پڙهي، جيڪڏهن ڪنهن مسجد ۾ پڙهي ٿو ته جماعت سان پڙهي. جي ڳوٺ ۾ آهي ته به جماعت سان پڙهي، پر ڀلا جي جماعت ناهي اڪيلو آ، پوء مسجد ۾ پڙهي، پر ڀلا جي مسجد ڪانهيس ڳوٺ ۾ ته پنهنجي گهر ۾ اوطاق ۾ دڪان تي پڙهي. پر مغرب جي نماز پڙهي فوراً ٻه رڪعتون سنت پڙهي، ٻه رڪعتون نفل پڙهي جيڪي مغرب کان پوء پڙهبا آهن. ٽي نفل ٻيا وڌيڪ پڙهي. گهڻا نفل سائين؟ هميشه جيڪا سانجهي جي نماز کان پوء ٻه رڪعتون سنت پڙهبي آ ۽ ان کان پوء وري ٻه رڪعتون نفل پڙهبو آ، ان کان پوء ٽي نفل پڙهي. سرور ڪائنات عليه السلام فرمائن ٿا، پهرين رڪعت ۾ الحمد پڙهي، الحمد کان پوء انا انزلناه في ليلة القدر وما ادراڪ ما ليلة القدر اها سورت پڙهي، وري ٻي رڪعت ۾ الحمد کان پوء قل هو الله احد الله الصمد پڙهي، هڪڙو نفل پورو ٿيو، ان کان پوء منهنجو حبيب فرمائي ٿو، نفل پڙهڻ کان پوء ياسين سڳوري پڙهي، ياد آهي ته پاڻ پڙهي، جي ياد ناهي ته قرآن کولي پڙهي، پر جي پڙهيل به ناهي ته ٻئي کان پڙهائي ٻڌي، ٻيڙا ئي پار ٿي ويندا. پاڻ پڙهيل آ ته پڙهي، ياد اٿس ته ياد پڙهي، ڀلا جي ياد ناهيس ته پوء قرآن شريف کولي پاڻ پڙهي، پر ڀلا جي پڙهيل ئي ڪونهي ڪو مورڳو ويچارو پوء ڇا ڪري؟ مصطفيٰ فرمائن ٿا ڪنهن پڙهئي کي چئي ابا تون پڙهه ته مان ٻڌان، هو پڙهي هي ٻڌي، اهڙي طريقي سان وري ٻيو نفل شروع ڪري، وري ياسين پڙهي، وري ٽيون نفل پڙهي، وري ياسين پڙهي، ٽي ياسينون، ٽي نفل، هر نفل ۾ پهرين انا انزلنا، ٻئي نفل ۾ قل هو الله. پر ڀلا ڪنهن کي انا انزلنا ياد ئي ڪانهي ڪا، ڇا ڪري؟ منهنجو سائين فرمائي ٿو ياد ناهيس ته سڀني رڪعتن ۾ قل هو الله پڙهي. پهرينء ۾ به قل هو الله، ٻيء ۾ به قل هو الله، ابا فائدو آهي يا ناهي؟ ڪيڏيون رعايتون آهن. شرط جيئن ڪو ماڻهو اڙي بيهندو آهي ابا توسان ٺاهه آهي هن ڳالهه تي، بس اهو شرط پورو ڪر ته ٺاهه آهي نه ته ڪونهي. هاڻي سائين نه ڪو شرط پورو ٿئي، نه ڪو نو مڻ تيل گڏ ٿئي، نه ڪو راڌا نچي. هاڻي سائين نه ڪو شرط لڀي، نه ڪو ٺاهه ٿئي. مالڪ چئي ٿو، توسان ٺاهه ئي ٺاهه آ، هيڏانهن اچ ته به ٺاهه آ، هيڏانهن اچ ته به ٺاهه آ، اڳيئون اچ ته به ٺاهه آ، ڪٿان به اچ توسان ٺاهه آ، رڳو اچڻ تنهنجو ڪم آ، بخشڻ مان الله جو ڪم آ. توسان شرط ته آهي ڪونه ڪو. موسيٰ عليه السلام کي رب سائين فرمايو، موسيٰ! چي، جي منهنجا مٺڙا رب! چيائين، موسيٰ هڪڙو منهنجو يار ڪاوڙجي ويو آ، اهو ته مون کي پرچائي ڏي. ڪير ٿو چوي؟ ابا ڪير ٿو فرمائي؟ ڪنهن کي ٿو فرمائي؟ ڪير پرچائي ڏي؟ يار پرچائبو آ. منهنجا سائين موسيٰ! منهنجو يار آ، مون کان ڪاوڙجي ويو آ، مون کي پرچائي ڏي. موسيٰ عليه السلام چيو، مالڪ تون واحد القهار، الله الصمد بي نياز، هاڻي توکئون ڪير ڪاوڙبو؟ چيائين، منهنجو يار آ، مان رب آهيان، چوان ٿو ته مون کئون ڪاوڙجي ويو آ، تون وڃي مون کي پرچائي ڏي. سائين حاضر، ڪاٿي آ؟ الله سائين فرمايو ته وڃ فلاڻي جڳهه تي درياهه جي ڪناري تي ميربحر بيٺا ٿي، مڇون ٿا مارن، ميربحرن جا ڍڪ گهوڙا، خچر ۽ گڏهه بيٺو ٿو چارئي. اهو منهنجو يار آ، ان کي چئو ڪا منٿ ڪر، مون سان ڪو بهانو بڻاء ته مون سان پرچي پوي. حضرت موسيٰ عليه السلام نبي خدا جو الله جي امر سان ويو. ڏٺئين ته سي هائو، ميربر لڳا پيا آهن درياهه تي، ڍنڍ ڪنهن تي ڄارا لڳا پيا آهن، بس گار جي ڳئي آ، مڇون بيٺا مارن. هن کي 50 60 ڊڍا آهن. ڪو گهوڙو آ، ڪو گڏهو آ، ڪو ڇا سي کي چوان. بيٺا آهن، ڇٻر ۾ بيٺا ٿا چرن، هي لٺ کڻي ان کي چاريندو ٿو وڃي. ڪو گهوڙو هيڏي ڀڳو وڃي، ڪو هيڏي وڃي، وري هيڏهون واريس. گهوڙن جي پاڻ ۾ پستيء جو جهڙو ٺڪاء هجي. هن جو حضرت موسيٰ کي پري کان ڏٺو، تنهن مهل ڏسي ۽ کلي چيائين، موسيٰ! الله موڪليو ٿي؟ چيائين، هائو. چيائين، ويهه پاڻ حوال شام ڪنداسين. ڪڏهن حوال ڪنداسين؟ شام حوال ڪنداسين. هاڻي سائين موسيٰ عليه السلام ته جليل القدر نبي هو، جلالي نبي هو، ڪنهن جي پرواهه رکڻ وارو ڪونه هو، پر هاڻي ٻڌجي پيو آهي جو رب موڪليو آهي. حاضر سائين ويهبو. موسيٰ عليه السلام ويهي رهيو، ويٺو مزو ڏسي، فقير کي لٺ ڪلهي تي آ، گوڏ ڪنجي پئي آ، مٿو اگهاڙو آ، پير اگهاڙا، سڄو ڏهاڙو ميربحرن جا ڊڊا ڊوڙائين. جنهن مهل ٿي شام، ميربحرن پنهنجا کڙيا ٻڙيا ڀريا مڇيء جا گهوڙا تيار ڪري سنجي چيائون فقير هي ڪرڙي وٺ، ڪرڙي سمجهو ٿا نه ڀاء؟ الاء ڇا کي چوندا هئا. ملڪ ۾ الاء گهڻائي مينهن وسايو ڪرڙيون مڙئي جٿي ڪٿي ٿي پيون هاڻي خير جو. ڍنڍن ۾ ڍورن ۾ نه ته ٻنين ۾ ته آهن ئي آهن. هڪڙي ننڍڙي ڪرڙي ڏنو فقير هي وڃي کائجان وري صبح اچجان هيء تنهنجي مزوري آ وري صبح اچجان وري توکي وري ٻي سڀاڻي مزدوري ڪرائينداسين وري توکي ٻي ڪرڙي ڏينداسين. ابا مهرباني. اها ڪرڙي ورتائين موسيٰ هل هلئون گهر. حضرت موسيٰ کي اڳ ۾ ڪيائين، پڇيائون پاڻ، سڌو گهر آيا، جنهن مهل گهر پهتا، چيائين، موسيٰ لڳي آ بک، هاڻي ويهه، اڳ ۾ هيء مڇي کي ڇلي پچايائون، تون به کاء، مان به کاوان، حوال پوء ڪنداسين. حوال پوء ڪنداسين. موسيٰ عليه السلام فرمايو، ابا ٺيڪ آ، جيڪا تنهنجي مرضي. فقير ويو، ڪاڇڙيون ڀڃي آيو، ڪنڙي کڻي آيو، ديڳڙي چاڙهيائين، مڇيء کي کڻي کٽ جي تانگهه تي رکيائين. ته باهه مچي ته مڇي کي ڇلي اندر وجهان. اڃا مڇي رکي فقير ڏني پٺي، آئي جو سرڻ ته مڇي کي چنبي ۾ کنيون اها ٿي هلي وڃي. ڄڻ مڇي کڄي وئي ته مهل حضرت موسيٰ عليه السلام ڏي نهاري چيائين، او موسيٰ! هاڻي تون پاڻ نهار ته هي پرچڻ جا پار آهن يا نه؟ هاڻي تو تي فيصلو آ موسيٰ! توکي موڪليو اٿئي ته يار پرچائي ڏي، هاڻي توکان ٿو پڇان اهي پرچڻ جا پار آهن؟ سڄو ڏينهن ڊڊا ڊوڙايا اٿم، ملي آ ڪرڙي، اها به کڻائي ڇڏيئين، وري موڪليو اٿئي موسيٰ کي ته يار پرچائي ڏي. موسيٰ ڪيئن يار پرچائجن، يار جي سڄو ڏينهن محنت ئي ختم ڪري ٿو ڇڏي پيو. منهنجا ادا! هي الله جي ٻانهن جا ناز هوندا آهن. الله ڄاڻندو آهي هنن جي ٻانهن جي دل ۾ ڇا هوندو آهي. ڪيئن هن کي خبر ته ڪهڙي ڪم لاء مون سان آيو آهي، ڪيئن اچي ٿو پيو. پر جيڪو رب جو يار آهي تنهن جا ٻيڙا ئي پار آهن. ان کي هر شيء جو علم آهي، هن کي هر شيء جي خبر آهي ته منهنجا ادا ڪا ياري سولي ڪانهي ڪا. رب چوندو آهي ٻانها! جاڳڻ تنهنجو ڪم آهي، اچڻ تنهنجو ڪم آهي، ٻاڏائڻ تنهنجو ڪم آهي. بهانو بنائڻ تنهنجو ڪم آ، رحمت جو درياء وهائڻ منهنجو ڪم آ. اها رات مون توکي ان جي لاء ڏني آ ته سال ۾ هڪڙي رات ٿي، هڪڙي رات ۾ جاڳڻ به آسان هوندو آ، هڪڙي رات ۾ جاڳڻ به سولو هوندو آ، هڪڙي رات ۾ عبادت ڪرڻ به آسان هوندي آ. اگر روز روز جو ڪم هجي ها ته ڪونه ڪري سگهجي ها، پر ٻارهين مهيني هڪڙي رات آ جنهن جي هڪڙي عبادت سڄي سال جي برابر آ. فيها يفرق ڪل امر حڪيم الله تعالي پنهنجي پاڪ ڪلام ۾ ان رات جي لاء فرمايو آ ته ان رات ۾ مان الله تعالي جل جلاله امن والو هر هڪ معاملي جو هر هڪ ڪم ڪار جو فيصلو ڪندو آهيان يعني ان رات ۾ سال جي بجيٽ ٺهي پوندي آ ۽ ان رات پنهنجي ٻانهن کي مغفرت ۾ روانو ڪندو آهيان. ٻانهو ستو بستري تي پيو هوندو آ. ٻانهو هر پيو ڪاهيندو آ. ٻانهو دڪان تي ويٺو هوندو آ. پروگرام ٺاهيندو آ آئيندي سال حج تي ويندس. فلاڻو باغ خريد ڪندس. فلاڻي ٻنيء جو مقادو وٺندس. پروگرام اهو ٺاهيندو آ. پر الله تعاليٰ ان رات ۾ لکي ڇڏيندو آ ته ايندڙ سال مري ويندو. ظاهر ۾ جيئرو آ پر نالو لسٽ مئن جي ۾ لکجي ويو. ظاهر ۾ گهمي ڦري ٿو پر نالو مئن جي لسٽ ۾ لکيو پيو آ. اهڙي طريقي سان هن سڄو سال گناهه ڪيا هوندا، عيب ڪيا هوندا، گناهن ۾ زندگي گذاري هوندئين. سڄي زندگي گناهن ۾، بي حيائيء ۾، برائيء ۾، پاڻ کي جهنم جي در تي پهچائي چڪو هوندو. پر ان رات جاڳڻ جي صدقي الله تعاليٰ فرمائيندو آ، گذريل گناهه معاف، آئنده جي لاء جنتي لکي ڇڏيوس. سبحان الله. او منهنجا ادا، منهنجا پيارا ڀاء، اهو ٿي مغرب کان وٺي عشاء تائين جو عمل، جنهن ۾ ٽي نفل پڙهبا ۽ ٽي دفعا ياسين پڙهبي، ان ترتيب سان پڙهبي. نبي ڪريم فرمائن ٿا، اهي ٽي نفل جيڪو پڙهندو ان کي ٽي فائدا ٿيندا. گهڻا فائدا؟ ٻڌايان؟ صلات پڙھ ته ٻڌايانء. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. صلاة صلاة بلند آواز. اللهم صل علي سيدنا و مولانا محمد و آله و بارڪ و سلم. منهنجي محبوب ڪريم عليه السلام جي ذات فرمايو جيڪو مغرب جي نماز کان پوء ٽي نفل پڙهي ٽي ياسينون پڙهندو ان کي ٽي فائدا ٿيندا. او منهنجا سائين ڪهڙا فائدا؟ محبوب سائين فرمائن ٿا پهريون پهريون فائدو اهو ٿيندو جو الله جي ذات ان کي مخلوق جو محتاج نه ڪندو. وڏي ڳالهه آ. ماڻهو محتاج آ، وڏيري جو محتاج، زميندار جو محتاج، آفيسر جو محتاج، ڀاء جو محتاج، پٽ پيء جو محتاج، پيء پٽ جو محتاج، اوڙو پاڙو پاڙي جو محتاج، پر الله جو حبيب ٿو فرمائي، ان ترتيب سان جيڪو نفل پڙهندو، پهرو فائدو اهو جو رب ان کي ڪنهن جو محتاج ڪونه ڪندو. ٻيو فائدو منهنجا سائين ڪهڙو آ؟ نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، ٻيو فائدو اهو آ جو ايندڙ سڄو سال الله جي ذات ان کي حادثن کان بچائي ڇڏيندو. اوچتو موت آ، اوچتو ڌڪ آ، اوچتو قرض آ، اوچتي بيماري آ، اوچتو ڌاڙو آ، اوچتي ڪا پريشاني آ، ڪيئي ڳالهيون اچي ٿيون آهن جيڪي حادثات ۾ شمار هوندا آهن. حبيبن ڪريمن جي ذات بابرڪات فرمائن ٿا، ان نفل جي برڪت اها ٿيندي جو الله تعاليٰ جي ذات بابرڪات ان کي حادثن کان بچائي ڇڏيندو يعني هن جي عمر ۾ برڪت وجهندو، اهڙي ته برڪت وجهندو جو الله پاڪ ان جو سڄو سال خير ۽ عافيت ۽ سلامتي سان گذاريندو. غلامن عرض ڪيو، يا رسول الله! ٽيون فائدو ڪهڙو آ؟ مديني واري سائين صلّي الله عليه وسلّم فرمايو، ٽيون فائدو اهو آ جو ايندڙ سال الله تعاليٰ هن کي سڄو سال نيڪيء جي توفيق نصيب فرمائيندو ۽ هن کي گناهن کان الله پري رکندو. ايندڙ سڄو سال هن جو نيڪي ئي نيڪي ۾ گذرندو، گناهن کان بچندو ويندو. هاڻي مون کي ٻڌاء ان ٽن فائدن جي ڪا ملهه قيمت آهي؟ جهان جي محتاجي کان بچي پئي ملهه ئي ڪونهي، سلامت رهي ملهه ئي ڪونهي، سڄو سال عبادت ۽ رياضت ۾ خدا هن جو بسر فرمائي، ان جو ملهه ئي ڪونهي. يار ڳالهه ته ٿورڙي آ، وري جنهن مهل سومهڻي ٿئي ته سومهڻي پڙهي وري خدا جي عبادت ۾ شروع ٿي وڃ. 50 نفل پڙهه، 50 نفل، 50 نفل به انهي ترتيب سان، پهرين انا انزلنا، ٻي رڪعت ۾ قل هو الله، ياد ناهي ته ٻنهي ۾ قل هو الله، 100 رڪعتون پڙهه، 50 نفل پڙهه. مصطفيٰ فرمائن ٿا، 50 نفل پڙهي جيڪا به دعا گهرندو سا قبول آ. اڙي وکر ڍيرئون ڍير، پر وڻجارا ويسلا، ڪنڪ ڪنڪ وهائي وس ڪيو، وکر وڏي اوير، پر ڪني گهمندي سير، وکر وڪامي ويو. الله جون نعمتون گهڻيون شل پنهنجي حبيب جي صدقي اسان کي نصيب فرمائي. دوستو ٽائيم پورو ٿي ويو. هاڻي الله تائين توهان کي اسان کي سڀني کي توفيق ڏيندو ۽ دعا آهي ته رب ڪريم توهان جا اسان جا سڀن جا ٻيڙا پار فرمائيندو. پندرهين جي رات هميشه اسان وٽ هتي مسجد شريف ۾ جلسو ٿيندو آ، ذڪر خير ٿيندو آ، نفل ٿيندا آهن، نماز تسبيح جي پڙهي ويندي آ، ساري رات الله الله ڪيو ويندو آ، ڪجهه واعظ تقرير به ٿيندو آ، تنهن جي ڪري توهان دوستن کي اوڙي وارن کي پاڙي وارن کي دعوت به آهي، عرض به آهي، اعلان به آهي، اطلاع به آهي. ته پندرهين جي رات اچجو ته گڏجي ويهي خدا کي ياد ڪنداسون، ٿي سگهي ٿو توهان جي صدقي اسان جي به دعا قبول ٿي پوي ۽ انهيء بهاني سڄي رات خدا جي گهر ۾ عبادت ڪبي، رب العالمين توهان جا اسان جا سڀن جا ٻيڙا پار فرمائي. الله سائين توهان کي اسان سڀني کي سلامت رکي. منهنجي دوست جي لاء دعا گهرو هن جو پٽ بيمار آ، الله تعالي هن کي شفا ۽ تندرستي نصيب فرمائي. ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم. يا الله پنهنجي پياري محبوب جي صدقي جنهن جي لاء دعا گهرون ٿا ان کي تندرستي عطا فرما صحت شفا نصيب فرما ان مسجد ۾ مسجد شريف ۾ جماعت ۾ جيڪي سوالي آهن سڀني سوالن جا ٻيڙا پار ڪر سڀني جي دل جون تمنائون پوريون ڪر منهنجا مولا ڀلاري رات اچڻ واري آ ان ڀلاري رات ۾ جاڳڻ جي توفيق نصيب فرما محبوب ڪريم جي محبت نصيب فرما دين ۽ دنيا جي پريشانين کان منهنجا مولا سلامتي نصيب ڪر هر مسلمان جي مٿان جيڪا مصيبت آ تنهن کي معاف فرما مديني واري سائين جي صدقي مديني پاڪ جو ديدار ڪراء بيت الله جي حاضري نصيب فرما منهنجا مولا هن ساري جماعت جي مٿان حبيب جي صدقي رحم فرما ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا محمد وآله وبارك وسلم سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين لا إله إلا الله محمد سيدنا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. اللهم آمين. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم آمين. ربنا لا تجعلنا فتنة للقوم الظالمين. ونجنا برحمتك من القوم الكافرين. اللهم آمين. ربنا افرغ علينا صبرا وتوفنا مسلمين. اللهم إنا نسألك العفو والعافية والمعافاة الدائمة في الدين والدنيا والآخرة. اللهم استرنا بسترك الجميل. اللهم آمين. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. اللهم آمين. या इलाही रहम फरमा मुस्तफ़ा के वास्ते, सैयद कौनैन शाह अंबिया के वास्ते। اللهم آمين. खार हैं बदकार हैं डूबे हुए जिल्लत में हैं, कुछ भी हैं लेकिन तेरे महबूब की उम्मत में है। اللهم آمين. खल्क के रांदे हुए दुनिया के ठुकराए हुए आए हैं अब दर पे तेरे हाथ फैलाए हुए। या इलाही रहम फरमा मुस्तफ़ा के वास्ते, या रसूल अल्लाह करम कीजिए खुदा के वास्ते। क़ाल अल्लाह तआला फ़ी शान हबीबिल करीम इन्न अल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि व सल्लिमू तस्लीमा। सुब्हान रब्बिक रब्बिल इज्जति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। अल्लाहुम्मा आमीन। सल्लल्लाहु तआला अला नबी मुहम्मद व आलिहि व अस्हाबिही। जिसे सुहानी घड़ी चमकाता बाका चांद, जिसे सुहानी घड़ी चमकाता बाका चांद, उस दिन अफरोज़ जिसके माथे शफाअत का सहरा रहा।